منظور نہ منظور ہلو حملے نہ منظور نہ منظور نہ منظور ہلو حملے نہ منظور جینا ہوگا مرنا ہوگا دھرنا ہوگا دھرنا ہوگا جینا ہوگا مرنا ہوگا دھرنا ہوگا دھرنا ہوگا جینا ہوگا مرنا ہوگا دھرنا ہوگا دھرنا ہوگا ایک ہی ہو رہا ہے احتجاج ہو رہا ہے فی الحال تے ایتھے احتجاج ہو رہا ہے کدے ہاسٹل دا مینیو تبدیل نہ ہویا تے منڈیاں چوک تو سربن چوک تک احتجاجی ریلی ہو سی نا ریلے بلکہ ٹھیلے ہو سن اوہو آخر اس احتجاج دی بچے کی ہے آلو آخر کے گناہ ہے آلو اندا تے نا اساں دا کے گناہ ہے اسی فیس نہ دیندے ہاسٹل دی تے اسی ڈیوز نہ دیندے ہاسٹل دے ٹائم تے آخر قصور کے اساں دا آخر مسئلہ کی ہوئے دوپہری دی روٹی آلو راتا دی روٹی آلو آخر مرغی نا دا پرندہ بھی ہوندا اس دنیا وچ ویسے مٹھو پا جی کتنی ٹنگاں ہونیاں جی مرغی دیاں دیکھیا جہاں تک مرغی دا اولیا تک پول گئے چلو نہ سی مرغی گوشت ہی پکا کے نو اوکے تسی اپنا احتجاج فوراً ختم کرو نو جس ویلے تک ہاسٹل دا مینیو چینج نہیں ہوندا اے احتجاج جاری رہ سی اس ٹائم تے اسی تریاں کل اسی 30,000 دی شکل بے سامنے آساں 30,000 زیادہ نہیں ہو گیا 20,000 دی شکل بچ آساں تھوڑا اور کٹاؤ میٹھو پا جی چلو 30-40 تو اساں ہی ہو ساں نا اوہو چلو ابو سن میرا مطلب ہے کہ پرنسپل صاحب سن نوٹس چیک دے یو مین سو موٹو نوٹس جی بالکل مینیو چینج ہو رہے ہیں امیڈیٹلی یار فی الحال نہ کو پھاڑیو نا تے نارا چینج کر کے نو نوشی میڈم زندہ باد نوشی میڈم زندہ باد نوشی میڈم زندہ باد